بلوچستان ءِ سروزیر ءَ دگہ دو کوآرڈینیٹرز تعینات کتگ۔ بلوچستان ءَ تننگہ تک 31 کوآرڈینیٹرز تعینات بوتگ۔ چیف سیکرٹری بلوچستان ءَ شوکت اسٹیپن ءُ نور خان ترین ءِ کوآرڈینیٹرز ءِ بستار ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ بلوچستان سرکار یک نیمگے مالی بحران ءِ گروگ گروگ ءَ انت، دومی نیمگ ءَ ہمک روچ نوکیں کوآرڈینیٹرز تعینات کنگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءَ اثرمندیں لکاں مردمانی رکینگ ءِ واستہ میان استمانی کمک ءِ ضرورت انت۔ پاکستان ءِ ہار ءِ نیمگ ءَ میان استمانی دلگوش ءُ کمک کم بوتگ، بلے اثرمندیں دمگ ءَ ہار ءِ آپ کم نہ بوتگ۔ پاکستان ءَ انگت تک موسمیاتی بدلی ءِ آماچ انت۔ سندھ ءُ بلوچستان ءِ بازیں دمگ انگت تک آپ ءَ انت۔ ہور ءُ ہارانی سبب ءَ 1700 مردم بیران بوتگ۔ احتساب آمدگس ءَ بنجاہی ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ درستیں بینک اکاؤنٹس بحال کتگ۔ احتساب آمدگس ءِ جج محمد بشیر ءَ نبشتہی منگ نامہ شنگ کتگ ءُ گوشتگ کہ ہزانگ ءِ وزیر ءِ مڈیانی ضبط کنگ ہلاس بوتگ ءُ آئی ءِ بینک اکاؤنٹس ہلاس بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ دیمروی گوں I T ءِ دیمروی ءَ بندوک انت۔ پی ٹی I ءِ دور ءَ I T ءِ پڑ ءَ برآمدات گیش بوتگ۔ تحریک انصاف I T ءِ پڑ ءَ دوبر دیمروی دیگ ءِ جہد کنگ ءَ انت۔ پی ٹی I ءَ الیکشن کمیشن ءِ ہلاف ءَ جم داتگیں توہین عدالت ءِ درخواست واتر زرتگ۔ پی ٹی I ءَ 31 دسمبر ءَ اسلام آباد ءَ گچینکاری نہ کنائینگ ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءَ توہین عدالت ءِ درخواست جم داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ گران نہادی ءِ شرح 31 درسد گیشی بوتگ۔ پاکستان ءَ گران نہادی راج دپتر ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ ہترہ اے گپ ءِ گے کہ اگاں ملک ءَ ابید سروکی ءَ زہرشانی بندات بوتگ، گڑا ایشی ءَ کئے داشت کنت؟ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ کنٹینر ءِ کش ءُ گور ءِ درستیں مردم ایجنسیانی بوتگاں۔ عمران خان ءِ کنٹینر ءِ ہمراہی ءَ کساس 100 مردماں عمران خان ءِ حفاظت کتگ۔ روانک ءَ پولیس کارندہ ہم ہوار بوتگاں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ ہزانگ ءِ پیسرگیں بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءِ پریس کانفرنس گران نہادی ءَ مہلوک ءِ دلگوش ءَ ٹگلینگ ءِ کوشش انت۔ وائٹ پیپرز بدحالیں معیشت ءِ بابت ءَ انت۔ مئے دور ءَ کرونا وائرس ءَ ابید معیشت اے حال ءَ نہ بوتگ۔ ملک ءَ سرین پروشیں گران بہائی ءَ مہلوک تکانسر کتگ۔ آرت، سبزی، گوشت ءُ ایدگہ وردنی چیزانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ وردنی چیزانی نہاد مہلوک ءِ دست رس ءَ چہ ڈن انت۔ آرت ءِ نہاد ہمینچو گیش بوتگ، نوں مہلوک دو وہدے نان ءَ ہم وارت کت نہ کنت۔ محکمہ موسمیات ءَ برزی دمگاں ہور ءُ برفگواری الرٹ شنگ کتگ۔ روایرکپت ءَ چہ سارتیں گوات 6 جنوری ءَ گوریچانی بلوچستان ءَ سر بنت۔ چرشی ءَ پد اے گوات برزی دمگاں ہم اثر انداز بنت۔ 7 ءُ 8 جنوری ءَ کوئٹہ، ژاپ، قلات، مستونگ، زیارت، قلعہ سیف اللہ ءُ ایدگہ دمگاں ہور ءِ گمان۔ صوبائی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ سرکار کم گواجناں ابید بلوچستان ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ گامگیج زورگ ءَ انت۔ پی ڈی ایم ءَ ہمک مشکلیں جاور ءَ کم گواجناں ابید اثرمندیں مردمانی کمک کتگ۔ ہار ءِ سبب ءَ اثرمند بوتگیں مردم ہم جوانیں وڑے ءَ کمک دیگ بوتگاں۔ کراچی ءِ دمگ یوسف گوٹ ءَ کسانیں چکے سیوریج لائن ءِ گٹر ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ یوسف گوٹ یو سی 13 ءَ عثمان میڈیکل لال مسجد ءِ نزیک ءَ 100 فٹ ءِ روڈ ءَ اے چک گٹر ءَ کپتگ۔ بیران بوتگیں چک ءِ کہول ءِ گوشگ انت کہ مینہول پچ انت، دمگ ءِ گچینیں جاہگیر اشانی دپ بند کنگ ءِ واستہ ہم گامگیج نہ زوراں۔ پسنی ءِ جاہمنندیں نودربر جماعت بلوچ ءِ جوڑ کتگیں آن لائن کلاساں بازیں نودربراں وتی کورس سرجم کتگ۔ آن لائن گروپ ءِ نیمگ ءَ اے مراگش برجم بوتگ۔ مراگشاں آن لائن گروپ ءِ نودربراں گشتانک داتگ۔ نودربرانی گوشگ انت کہ جوانیں گامگیجے، چرشی ءَ چہ مارا وانگ ءُ زانگ ءِ ابید ءِ زراں آسراتی دیگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ کابلی پلاؤ ءُ روش ءِ ہوٹلاں مہلوک ءِ مچی ءُ میڑے گیش بوتگ۔ کوئٹہ ءَ کابلی پلاؤ ءُ روش باز نامدار انت، ایشی ءَ مہلوک جوانیں وڑے ءَ گوں شوق ءَ وارت۔ تیوگیں سندھ ءَ ٹرک ءُ گڈز ٹرانسپورٹر ءُ پوریاگرانی نیمگ ءَ گران نیادی ءِ ہلاف ءَ شہداد کوٹ ءَ زہرشانی۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ گران نیادی ہمینچو گیش بوتگ، نوں ما وتی گاڑیاں ہم چلائینت کت نہ کنیں۔ زہرشانی کنوکاں سندھ سرکار ءُ بنجاہی سرکار ءِ ہلاف ءَ نعرہ ءُ اوگام جتگ۔ حیدرآباد ءَ سارتی ءِ گیش بوہگ ءَ گوں مہلوک ءَ ڈرائی فروٹ ءِ کارمرز گیش کتگ، بلے ڈرائی فروٹ ءِ ورگ ءِ گران نیادی ءِ دور ءَ پہ نیزگاریں مردماں وابے جوڑ بوتگ۔ اے سال ءَ ایدگہ چیزانی وڑ ءَ ڈرائی فروٹ ءِ نہاد ہم آزمان ءَ سر انت۔ بلوچستان عوامی پارٹی ءِ ربالکار ءُ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سرا بی اے پی ءِ اکاؤنٹ نیست، لہتیں عناصر بی اے پی ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ پارٹی متحد انت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءِ نزیک ءَ مسافر وین ءَ گوں موٹر سائیکل ءَ ڈک ورگ ءِ نیام ءَ چکے ہوار پنچ مردم ٹپی۔ پولیس ءِ رد ءَ اوستہ محمد ءَ چہ حیدرآباد ءَ روکیں مسافر گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ گوں مہاجر قومی موومنٹ ءِ سروک آفاق احمد ءَ گوں گند ءُ نند۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ منی مشن اختلافانی ہلاس کنگ انت۔ کراچی شہر ءِ جاہمنندانی چم مارا سک انت۔ کراچی درستانی انت، بلے کس کراچی ءِ نہ انت۔ مہاجر قومی موومنٹ ءِ سروک آفاق احمد ءَ گوشتگ کہ اگاں درستیں اسٹیک ہولڈر یکجاہ بنت، من ہم تیار آں۔ اسٹیٹ بینک ءِ زر مبادلہ ءِ ذخائر 30 دسمبر ءَ ہلاس بوتگیں ہفتگ ءِ نیام ءَ 5.536 ارب ڈالر ءِ ہمراہی ءَ 8 سال ءِ کم تریں سطح ءَ سر بوتگ۔ رپورٹ ءِ رد ءَ اسٹیٹ بینک ءِ ذخائر تیزی ءَ گوں کم بوہگ ءَ ابید ہزانگ ءِ وزیر اسحاق ڈار دوست ملکانی نیمگ ءَ رسوکیں مالی کمک رسگ ءِ سرا پرامیت انت۔